حتی مئے کرا رستگ انت۔ ایشانی سرا باقاعدہ ریسرچ بوتا و ایشاں چارتگ انت، چکاس کرتا اسٹوڈنٹانا اور ایشانی ڈفرنس سارا معلوم کرتا بھئی یک اینول سسٹم ہے اور ایشی تا چی ڈفرنس ہستے ہیں اور چی آؤٹ کمز آئے گئے۔ شاہی بعد پدا ایشاں متعارف کنائیں تا ایشرا۔ اے ظاہر ہیں دنیا ءِ ہرچی کا کہ ایڈوانس کنٹریز ہستاں، اودا ہمیں نظام چلگ ءَ۔ تو ظاہر ہے، اما اگا اینول سسٹم ءِ تہ وتی تعلیمی نظام ءَ براں یا اینول سسٹم ءِ سر رہیاں، گڑا ما شی دنیا ءَ شی کم دور بنت۔ دور بنت۔ اور ما انچیں طالب ہمے ہستاں کہ ادا ایشاں ماسٹرز کرتا، پدا ایشانی اودا کہ ایجوکیشن ہستیں، آ حساب ءَ انٹرنیشنل یونیورسٹی ایڈمیشن زورے، گڑا آرا وڑا کنسیڈر کرت نہ کناں آ وڑا۔ یہ گڑا یک نظام تعلیم بھی گڑا ای فائدہ ایش ہیں کہ تو آرام سرا پدا دیما پروسیڈ بھی کرت کنے وتی ہائر ایجوکیشن سے واسطہ۔ اور اے سسٹم آنی تہ ظاہر ہیں یک بڑائیں یک فرق بھی ہستے۔ کہ سیمسٹر سسٹم اور اینول سسٹم تہ، مطلب آ فرق ایش ہیں کہ آ ظاہر ہیں ٹیچر حساب پچارے بھی فرق ہستے ہیں، اگر طالب یک نودربری حساب پچارے بھی فرق ہستے ہیں۔ اور آؤٹ کمز آنی تہ بھی باز فرق ہستے ہیں کہ یک اینول سسٹم ءِ تہ اگہ یک نودربرے وانگ ءَ، آئی آؤٹ کمز آنی تہ اور یک نودربرے سیمسٹر سسٹم ءِ تہ وانگ ءَ، آئی تہ بھی باز فرق ہستے ہیں۔ اور انو ہمیں مطلب ہرچی کا کہ موجودہ یونیورسٹیز ہستاں، آ موسٹلی ہمیں سیمسٹر سسٹم ءِ سرا چلگ ءَ آں۔ اور پرائیویٹ انسٹیٹیوٹ کہ یونیورسٹیز بوتگاں یا تی پرائیویٹ انسٹیٹیوٹ ہمیں ملک ءِ تہ بوتگاں، گیشتری یونیورسٹی آنی تہ ہمیں سیمسٹر سسٹم چلگ ءَ بوتا۔ مئے مطلب گورنمنٹ ادارہانی تہ یا گورنمنٹ کالجز آنی تہ کہ آیانا پوسٹ گریجویشن کالج ہرچی کہ اسٹارٹ بوتا، ایشانی تہ اے سسٹم نوک متعارف کنائینگ بوتا۔ تو ظاہر ہے نوکیں سسٹم ءِ حتی آئی تہ پدا ریزسٹنس بھی کہ اور ایکسپٹنس وہ مئے کلچر ءِ تہ چونیا ڈائریکٹ چیزیں اڈاپٹ کنگ و آرا ایکسپٹ کنگ کمو چو یک چینج یک ہمیشہ یک مشکلیں پروسیس ہے۔ جی ہو جو، باز جوان۔ جی شرپداراں، ہاں، سیمسٹر سسٹم بی ایس ءِ حوالہ مئے موضوع سرحال ہیں، غلام جان گپا۔ لازم نوکیں سسٹم زورگ، پدا کوہنیں سسٹم بدل کنگ، آئی پروسیس و ٹرانزیکشن کم مشکل بھی، بلے ناممکن تو نہیں، ہڑ و جنجال وتی جاگہ ہستاں۔ پرچہ کہ اے ضرورت ہیں کہ نوکیں دور لوٹانی مطابق روگی ہیں۔ انسان ہے، اگر انسان یا تعلیمی حوالہ بھی، ہر شعبہ بھی، اگر ما نوکیں وقت ضرورتانی مطابق مرویں تو بعض چیزیں ما پشتا بیں۔ لازم پدا بی ایس ءِ و سیمسٹر وتی طریقہ کاراں، آئی کریڈٹ آورس، آئی رزلٹ و آسر، آئی وانینگ، مڈ ٹرم، فائنل، مختلف آئی سسٹم۔ بلے دراہیں چیزاں چے، پرچہ ما وت وتی P H D course work بوتا، ما بی سیمسٹر سسٹم کتا، ایم فل ایم اینیول بوتا، اینیول ما وانتا، بلے بی ایس، سوری، سیمسٹر تا انوالومنٹ اسٹوڈنٹ نودربر ہوار بوگ وانگا گوں کہ پوریں سال توکا ہوار ہیں گوں، مطلب آئی اسائنمنٹ بباں، و کوئز پروگرام بباں، پریزنٹیشن ببی، و دگہ دراہیں چیز بباں۔ تو زانے بھی کہ آ نودربر گوں علم و زانگا ہوار ہیں گوں۔ دگہ بازیں پلس پوائنٹ ہستاں، ما گیشیں جست کریں۔ وجہ انچو کہ بی ایس پوسٹ گریجویٹ کالج شمئے سریاب روڈ ہے، و دگہ کالج ہم اسٹارٹ بوتگاں، و بازیں کالج ہم اسٹارٹ ہم کت نہ کتا کہ مئے کرا ٹیچر استاد ہم کمی ہستیں، مائنر سبجیکٹ ہستاں، مائنر سبجیکٹ، ہر سبجیکٹ ءَ ضرور تو یک بی ایس توکا دگہ مائنر سبجیکٹ باز کن۔ آہانی واسطہ دارگ، پدا وزٹر دارگ۔ تو اے معاملاتاں چہ وڑ گندے و بی ایس ءِ حوالہ مئے شرپداراں سرپدی بدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہ درستاں ساری من شمئے منتواراں کہ شما مارا وتی دیوان جاہ لوٹارینت و اظہار خیال موقع دا۔ جی، جی۔ ساری مارا اے زانگ لوٹی کہ بی ایس چی ہے؟ جی۔ بیچلر آف اسٹڈیز اش گوشاں۔ اے شہ کوہنیں زمانگا مئے کرا بی اے، بی ایس سی بوتا۔ کہ آئی تا صرف اینول سسٹم بوتا تو سال آخر ءَ وتی امتحانی فارم پر کرتگاں تو امتحان داتا۔ بی ایس ءِ تا اے وڑ نہیں۔ اے ٹائم بلوچستان ءِ کوئی 22 کالجز ہم بی ایس چلگ ءَ۔ اچھا، 22 کالج۔ جی ہاں۔ اور کوئٹہ ءِ چار کالجز ہستاں کہ پوسٹ گریجویٹ کالج گوشاں۔ و آئین تا یک کہ سریاب روڈ کوئٹہ ہیں کہ بلوچستان ءِ کوہنترین و مسترین کالج ہیں کہ آئی تا 12 ڈسپلن ءَ بی ایس بی۔ بی ایس سسٹم ءَ، بی ایس ءِ تا ایش ہیں کہ اینول سسٹم نے، سیمسٹر سسٹم ہے۔ سیمسٹر سسٹم ءِ تا کریڈٹ آورز کے اشتہ ٹیچر، اسٹوڈنٹ، درہاں انوالو۔ جی۔ مسترشی خوبی ایش ہیں کہ دا نقل گنجائش ہی نہیں۔ بالکل نقل گنجائش نہیں۔ تو سیمسٹر سسٹم ءِ تھا بی ایس ءِ یعنی کہ 4 سالہ کورس ہے، 8 سیمسٹر با۔ ہاں، 8 سیمسٹر۔ 8 سیمسٹر کہ وانی، 4 سال اے باں، 2 سال اے FFSC کرتا، 16 سال باں۔ تو 16 سال انچو کہ واجہ غلام جان صاحب ءَ گوشت کہ انٹرنیشنلی بیچلر جو ہستیں، آ ریکگنائزڈ ہیں، آئیڈینٹیفائیڈ ہیں کہ بیچلر لیول ہے۔ نو پدا ما کہاں کہ سیمسٹر وت چی ہے یا سیمسٹر تہ چی بی؟ جی۔ تو سیمسٹر کہ ہستیں، آئی تہا مختلف سبجیکٹاں تو کنے، مئے کرا 12 ڈسپلن نہ بوگا، 12 ڈیپارٹمنٹ نہ بوگا۔ سائنس ئیگا اور ہشت مئے کرا جنرل سوشل سائنس ئیگا اور چار نیچرل سائنس ئیگا۔ آئی تہا سیمسٹر سسٹم تہا دو مرتبہ ایگزام بی، یک مڈ ٹرم بی، یک فائنل ٹرم بی۔ مڈ ٹرم تہا کہ آئی مارکس انت، ساری اے گپ کلیئر کنیں کہ مارکس آئی چون با۔ مارکس تو پدا کا اے گپ کلیئر کنیں کہ یکے سائنس سبجیکٹ با، یکے سوشل سائنس با۔ تو سائنس سبجیکٹ انچو کہ پریکٹیکل انوالو ہیں۔ جی۔ تو آئینی 100 نمبر، ہاں۔ 100 نمبر تا 20 نمبر پریکٹیکل ئیگا۔ ہاں۔ اور 10 نمبر اسائنمنٹ اور کوئز ئیگا۔ ہاں۔ 70 نمبر آئے کہ بقایا بچاں، آ 70 نمبر مڈ و فائنل۔ مڈ و فائنل ئیگا۔ ہاں۔ 30 نمبر آئی تا مڈ ئیگا اور 40 نمبر آئی فائنل ئیگا۔ تو اے وڑا گونڈو سالے تا دو سیمسٹر پاس کا۔ ہاں۔ مئے کرا کہ ہستیں آ 6 ماہ ئیگیں، ہاں۔ دو سیمسٹر پاس کا۔ ہاں۔ 4 سالہ ہشت سیمسٹر آئی پاس بیتے۔ جی۔ تو ایشی من گوشیں کہ مئے کرا چلگا ہیں، ہشتمی سیمسٹر مئے کرا نو چہ اگست تک فارغ بوتا۔ ہاں۔ بس آئی ڈیفنس بوگا ہیں، تھیسس و اسائنمنٹ ہیں، جی ہاں۔ تو پدا تو کائے اشتا کہ گونڈو فرسٹ سیمسٹر کہ ایڈمیشن زوری، آئی CGP چک بہ بی، ہاں۔ کہ آ پاس گوشگ بی یا ڈراپ آؤٹ رو۔ تو اگاں آئی CGP 1 ہے، تو آ پاس ہے۔ اگاں 1 آ جہل ہے، ہاں۔ تو آ ڈراپ بی۔ جی۔ دومی ایش کہ اگاں 1 ہے، یک ہیں، 1 مطلب ایش کہ ٹوٹل 50% مارکس گتا۔ ہاں۔ 1 مطلب 50%۔ 50% مارکس گتا۔ او اگاں ایشی علاوہ CGP آئی 1 ہے، بلے آ یک پیپر فیل ہے، ہاں۔ اے ڈراپ نہ بی۔ اچھا۔ اے کیری آن کا۔ ہاں۔ جی ہاں، اے طریقہ ہے۔ باز جوان۔ جی شرف داراں، ما سیمسٹر BSc حوالہ گپ جنگا ہیں، باز ٹیکنیکل چیزاں، بلے ما اسٹوڈنٹ کہ وائنگا ہیں یا استاد وائنگا ہیں، آ بکیں اے چیزاں نو سرپد ہیں کہ بی آئی طریقہ کار چون ہیں۔ تو لازمی اسائنمنٹ و نمبرانی ڈسٹریبیوشن تا بہر و بانگ ہم مختلف ہیں، مڈ جدا ہاں تو فائنل جدا ہاں، پدا سال توکا دو سیمسٹر، پدا اسائنمنٹ و استاں، کوئز استاں و آہانی مارکس ڈسٹریبیوشن۔ تو اے درائیں چیز اسٹوڈنٹ ءَ گوں یا استاد ءَ باز نزیک کناں یا استاد اسٹوڈنٹ ءَ گوں باز نزیک بوت کناں، پرچہ کہ اینی والا ہمیں بوتا کہ مارچ ءَ وانینگ بوتا، اگر کوئٹہ سیشن ءِ حوالہ گپ بی، دسمبر ءَ ایگزام بوتا، تو سال ءِ توکا دگہ ایگزام ہچ نہ بوتا۔ بلے اسکول ہم انچو شروع کتا، ہمیں سیمسٹر سسٹم و دیما برتا۔ لازم اے اسٹوڈنٹ ءِ یا نودربر ءِ سکگ و ہیلکاری ءَ زیادہ کن، آئی ءِ اٹیچمنٹ ءَ گوں وتی کنٹینٹ ءَ، وتی کورس ءَ زیادہ کن۔ تو لازم استاد ءِ برڈن زیادہ بی، بلے نودربر یا اسٹوڈنٹ باز گین کت کن۔ و دنیا ءِ توکا اے سسٹم کامیاب انت کہ ہر ملک ءَ اے سسٹم زرتا و دیما برتا۔ و پدا ایشی کریڈٹ آورز کہ استاں، آ ہم کیلکولیشن باں و پدا CGP و پدا رزلٹ و درائیں چیز، ٹیکنیکل چیز انت کہ ایشانی پدا آسر کا ہم۔ تو اے درائیں معاملاتاں زانگ لوٹاں، سرپد بوگ لوٹاں، استاد ہم بزاناں، مات و پت ہم بزاناں کہ چکانی مارکس و چکانی اسائنمنٹ و چکانی کریڈٹ آورز، اے درائیں چیزاں مات و پتانی ہم ذمہ داری آں کہ آ ہم چکانی چیک اینڈ بیلنس ءَ کناں، لوگ ءَ کاہاں، چکانی بابت ءَ گوشاں کہ آ چکاں چی کتا، اے زانگ المی درستانی واسطہ لازم ءَ گوش کن۔ یک فون ءَ بچارے کہ مارا فون ءَ۔ السلام علیکم، پی ٹی بولان۔ ہلو، السلام علیکم۔ جی واجہ کریم شاہوانی صاحب، وش اتکے مراگشا۔ بھائی، واجہ بلوچی طبیعت وش، شریف شروع۔ کریم شاہوانی، تو چہ پنجگور ءَ گپا ئے و ما دو پنجگور ءِ علاقہ چہ تعلق ءِ مردم مہمان ہوں لوٹائیں تا، مرچی تو وتی واجہانی گوں گپ بجن۔ جی۔ واجہ ما شما پی ٹی بولان ءَ و ما چما ہما کلڑا چہ بعد ما وت گندگا نہ، ما ادا ٹیبل والا را گوشا، گوشی آئے گا نہ۔ ما شمارا ہما فیم کنن و ٹیلیفون کنن، بس ہما حب ہما واہگ استاں دلی۔ جی واجہ۔ تو جی گوشتے واجہ ما سرپد نہ بوتوں۔ مئے سر موضوع تو چارگا نے بایدیں ڈش تہا یا کیبل تہا پی ٹی وی بولان پرچہ نیاگا تو شایانی بارہ شما بدیں ہمودا کیبل والا ہاں یا ڈش تو لازم بیتیں او آزادی ہیں تو یہ معلومات ہے کہ بلے مئے موضوع نوکیں سسٹم ہے، سیمسٹر سسٹم، بی ایس حوالہ کہ کالجاں بی ایس اسٹارٹ بوتا و سیمسٹر نوکیں تعلیمی نظام دیما اتکا تو ہمائی بابت واجہ گپا ما۔ تعلیمی نظام واسطہ واجہ؟ ہاں، سیمسٹر سسٹم ساری بوتا، سالیگی سسٹم بوتا سالانہ، بلے مرچاں ما سیمسٹر سسٹم سرا گپ مجلس کنگا کہ سیمسٹر نوکیں سسٹم ہے، یہ چنچو شر ہیں، چنچو آئی اگر نزوری استیں، آ چی ہاں؟ جی، جی۔ سیمسٹر اسکولانی توکا، کالجاں، یونیورسٹی نوکیں سسٹم سیمسٹر ساری اینیول بوتا، سالیگی بوتا۔ تو اے بابت گپاں۔ تعلیم اہمیت حوالہ تو اگر گپے بجنے سر۔ جی ہاں، واجہ تعلیم اہمیت بارے اگر گپ بجنے، ہمیں سروے کتا پی ڈی ایم اے مردماں۔ جی واجہ۔ بلکہ ترا ہم معلوم ہے کہ تقریباً بلوچستان 3000 اسکول تباہ بوتا اور 3 لکھ مردم یعنی کہ وانگ متاثر بوتا۔ جی واجہ۔ چیشا چہ صاف ظاہر ہے، اگر یعنی کہ چیک اینڈ بیلنس بکنے تو بلوچستان تقریباً 20، 30 سال ایجوکیشن پڑا پشتا شتا۔ جی واجہ۔ ایشی واسطہ اکثر واسطہ جہد کوشست کرے لوٹی۔ تو ایشی پدا ہما یعنی کہ انفراسٹرکچر کہ ہستا ہما دوبارہ بحالی ہما اسکولانی، بحالی بلڈنگ جوڑ کرگ۔ جی، جی۔ و آئینی پدا ہما جاگہ و ہرگ، یہ بلائیں تقریباً وہدی لگی تے۔ جی۔ بلے ہما اسکول کہ ہستا، ہما کھنڈرات تبدیل نہ بوتگا، یعنی پرشت پروش شکار نہ بوتگا، تو آ باید ٹیچر آ وت وسا کوشش بکنا، از زیادہ سے زیادہ مخلوق را ایجوکیشن بدیاں۔ اچھا، مرچی اے چائلڈ لیبر ءَ سر چست کرتا تو ہمیں وجہ کہ تعلیم میں جی۔ علاقہ وجہ تعلیم سک یعنی کہ گران ہے۔ گران وجہ ایشی کہ افورڈ کس کرت نہ کن۔ جی۔ مخلوق غربت ءِ لکیر ءِ چیرا کار ءَ، ہوٹل ءَ پوچ جنگاں، چائلڈ لیبر، میکینکانی کرا کار کنگا، روزگار کنگا۔ جی۔ او حتی کہ مستری کرا کار کنگا۔ گپ مراد ایشی کہ ہمیں ایجوکیشن فری آف کاسٹ نہیں۔ ہاں۔ فری آف کاسٹ مکمل ہمیشی کہ